ہاں۔ السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج ݙیہدے پئے وے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ دوستو، کافی زیادہ محبتاں ݙیندے پئے، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ تے اڄ کل سردیاں بہت زیادہ ہن بھرا، اساں تاں اپݨی بھا سکینے اپݨے دوستاں دے نال۔ مزہ کیتے جاؤ۔ آؤ۔ ہݨ میکوں ݙے۔ اے آیا ہی نال۔ او شروع ہے۔ لالا محمد اسحاق ساݙے نال ٻیٹھا ہے، غضنفر ولاگر ٻیٹھا ہے، کوئی لائک فالو کرائے چا۔ تے زید خان ٻیٹھا ہے، محمد رضوان ہے، اے میرا فین ہے محمد زید۔ وسدا رہوے یار، اے ساکوں بہت زیادہ سپورٹ کریندا پیا ہے۔ تے اے ساݙا فین ہے، کچا کولا ہے، نال پک کونی۔ نہیں، نہیں، ساݙا فین ہے۔ اذاناں ملدیاں پئین، ݙیکھو دوستو، نماز پڑھنے اللہ دے حکم نال۔ تے ایہا ساݙی ݙیہاڑ گزردی ہے، اے اپݨی بھا لائی پئے ہیں۔ ساکوں اے ݙساوے۔